لم اصطدم بسعودي واحد. وانتم باش تكلمتوا بانكم بغيتوا تسترجعوا الصحراء الشرقيه، باش الكلام في التيك توك، اما هما جاو لكم غير بمكبر الصوت ورجعوا العرجات. وباش طلعنا لكم قلتوا هذيك الاراضي ديالهم من حقهم يرجعوها. انتم الاراضي ديالكم علاش ما قدرتوش ترجعوها بمكبر الصوت ولا بالسلاح؟ ما تقدوش، لانكم علاش؟ لانكم مجرد رعايا، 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 مسيرون ولستم بمخيرون. انتم لمجرد ما يقول لكم محمد السادس هبطوا السراول كتهبطوا السراول. الا قال لكم محمد السادس نجيب لكم السواعده يخرطوا لكم النساء ديالكم في المغرب، سمعا وطاعة جلالة الملك، لان انتم كتامنوا بالملك فقط، والجزائري لا يؤمن لا بالتبون ولا بهم يحزنون، يؤمنون بالوطن، عندهم الوطن، عندهم الجزائر والشهداء قبل الجميع. حطيتكم روس، خليني نكمل وتسمع وتصبر وهز على قلبك وطلع لي البيان اللي ما يقدوش. لا، انا غادي نواجهك وجها لوجه كما طلعت لي راه مجرد لا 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 لا، انا غادي نواجهك وجها لوجه، انا غادي من نجاوبك. قلب تفضل. الجزائر، من قلب الجزائر صورنا لكم كل ولايه، قلت نتحدى الجزائر هل عندهم شهداء؟ صورنا لكم الشهداء في كل بلديه تقريبا، كنوقف كنقول لكم ها الشهداء. تحديتكم انكم انتم في المغرب عندكم تمثال واحد نتاع اليوطي، اما هما عندهم جميع التماثيل نتاع الزعماء نتاع المقاومه اللي قاوموا على البلاد ديالهم. اسمع السي العزيز، حتى من خلال الكلام ديالكم النجس على الطوابير وعلى قلة الأكل وما عندهمش مطيشة وما عندهمش، ردينا عليكم من القلب الجزائر، كنقولوا لكم بأنه هاد البلاد هذه فيها جميع الخيرات.